السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم عندنا تمارين ديال المستوى الرابع في الغرامير. السؤال الأول: souligne d'un trait le complément d'objet direct. complément d'objet direct المفعول المباشر. et deux traits le complément d'objet indirect المفعول غير المباشر. le complément d'objet direct l'abréviation ديالو الاختصار ديالو هو COD. و complément d'objet indirect غنختصرو ب COI. complément d'objet direct يعني كيجينا مباشرة من بعد الفعل، اما بالنسبة للcomplément d'objet indirect كيجينا من بعد واحد البروبوزيسيون كيفصل ما بين الفعل والcomplément d'objet indirect. بروبوزيسيون حرف جر. الجملة الأولى عندنا j'attends mon oncle. الفعل عندنا هو j'attends و le complément d'objet direct هو mon oncle. غنسطر سطر واحد mon oncle، هذا هو الكومبليمون دوبجي ديريكت. اما بالنسبه للجمله الثانيه mon ami parle de son voyage. عندنا هنايا mon ami sujet parle verbe de proposition و son voyage هو complément d'objet indirect. اذا هنا غنسطر جوج سطوره، جوج ديال complément d'objet indirect son voyage لان جانا هذا من بعد واحد proposition. السؤال الثاني: souligne le complément circonstanciel de temps et entoure le complément circonstanciel de lieu. هنا les compléments circonstanciels هما المكملات الظرفيه. اشنا هي المكملات الظرفيه؟ المكملات الظرفيه سميناها بالمكملات الظرفيه حيت كتكمل لنا الجمله وكتعطينا معلومات على المكان او الزمان او الطريقه او الهدف وبزاف د الحوايج، يعني كتبينهم لينا هاد المكملات الظرفيه. حنا هنا غادي نقتصروا غير على المكملات الظرفيه اللي كتوضح لينا الزمان والمكان. complément circonstanciel de temps et le complément circonstanciel de lieu. هنا غنسطر مني غادي نلقى complément circonstanciel de temps وغندور على le complément circonstanciel de lieu. Aujourd'hui, le chant du coucou vient de la forêt. Aujourd'hui, le chant du coucou vient de la forêt. فين هو الكومبليمون سيركونستانسيال دو طون؟ عندنا aujourd'hui، عندنا هنا aujourd'hui. شنو غنعمل هنايا؟ غادي نسطر. وفي نفس الجمله عندنا واحد لو كومبليمون سيركونستانسيال دو ليو هو لا فوري، هو فوري. هنا فوري غندور على فوري. الجمله الثانيه: vous sortez de la maison ce soir. vous sortez de la maison ce soir. هنا عندنا جمله استفهاميه، لا phrase interrogative. vous sortez de la maison ce soir. عندنا le complément circonstanciel de lieu هو maison. وعندنا le complément circonstanciel de temps هو ce soir. هنا عندنا التمرين الثالث: transforme ces phrases. هنا بالنسبة للتمرين الثالث عندنا transforme ces phrases affirmatives en phrases négatives. غادي نغير الجملة من affirmative لnégative، يعني غادي نفيها. هنا ma sœur fait toujours ses devoirs. ma sœur fait toujours ses devoirs. شنو غنكتب؟ ma sœur ne fait، غنحيد toujours غادي نعمل jamais. ne fait jamais ses devoirs. ma sœur ne fait jamais ses devoirs. الجملة الثانية: je préfère le chocolat à la noisette. شنو غادي نعمل؟ je ne préfère pas le chocolat à la noisette. هنا عندنا السؤال الرابع: transforme cette phrase en 3 phrases interrogatives. transforme cette phrase en 3 phrases interrogatives. عندنا هنا واحد الجملة vous avez faim، غادي نحولها
لا فراز انتروغاتيف ولكن بثلاثه لي فورم. الفورمه الاولى اللي هي لانتوناسيون، يعني غير في النبره الصوت ديالي، ما عندي تغيير الا في النبره ديال الصوت ديالي. غنخلي الجمله كما هي، نكتبها كما هي vous avez فهم، وغندير علامه استفهام لو بوين دانتيروغاسيون، وغادي نقرا الجمله vous avez faim vous avez faim. هذه هي الجمله الاولى بالنسبه لي، يعني غيرت غير النبره ديال الصوت. الفورم الثانيه خاصني ندخل اسكو، خاصني ندخل اسكو. غنكتب اسكو هي الاولى، اسكو vous avez faim. est-ce que vous avez faim est-ce que vous avez faim. بالنسبه للفراز الثانيه او الجمله الثانيه لانفيرسيون دو سوجي، شنو غادي نعمل؟ غنغير في السوجي. عندي vous avez faim، فين هو لو سوجي اللي عندي؟ لو سوجي هو vous، ولو فيرب اللي عندي هو avez. غنشونجيهم، شنو غادي ندير؟ avez-vous avez-vous faim avez-vous faim avez-vous faim avez-vous faim avez-vous faim.